عزو سلامتنا أديس أبا كابز مدبرو استوديو ETV تقبلوا كبرات تختاتلتي زي واناوي زعبايو كل زي بالساعتنا باخم زبل مدبيو زمدب استفلاليو واناوي أجنداتات نحزنا باخم زقربيو لما أنتون استفلاليو أجنداتات حزناك أرجنا لناك قداماي كونتات تجراي ويدما واناو كونتات تجراي بزملكتيو خمون مبل خالاي جبري بزملكتيو زي وان زي كم تفلتور جبري زخفللو وانيو سلازي كونتات جبري بزملكت كمون قداي بر بحري كن دهس سينا أب استوديو غاشال لني غاشاي أيت جبر جيورغيس جدايو سنة مكتال نقول لكم زمن دما أنا جيتا تعلم هي مسانا صنحهم قاد حن مسخا قاد حن صنحهم حرايمو نفقد نتكا كمسجن كيفوتو أب قربا أوان قدما منستر أبي أحمد أب بارلاما ترخيبهم أبلات بايتوكل تهزبي ملاشن مبرهن أبزهابو الأوان نتقرأ ملكتهم زهابو حساب نيرونا إذا حساب زي مالتهم زلعلوهم نتبتات كمي تخطاتي الكايوم انتهي مالت كانيروم كابزبلو نجمر ما تشمنا حدا هاجر مرح منقستي أو قدامي كجورو خابز قبع حدا سلام دلونة مرأي مالت نحد هزبي تزعويك أقوت بسلام من ماري سلام كسفن مقباري سلازي نزيد ما يقد أفتزل على نايت هاجر ناي سلطان بركز الله تطلع مستر نز قداي زي تخرتي وكام زراب قدي تاونيو تجاب وانت خكلونيو الكاو سوري خال توانا نقر قنت أيو نتي أزيو سلام صمي وزل هزبي سلا سلام كتزارو نرجع نقبار مرد هزبي دما بزيادة نسلام زود دلو يكون قلنا يتمنقص دلونتون وقلنا هم زلوا بزيادة زت أنا آخر عرس من الذهب نفس متأمان زفتر تسفاون ذهب مالتي منقص سلام كم زدلي حريق سلام كم زخانة تزوون نفت زحلفو بتعمي أزيو سكاء زخانة خينات حلفو أو زحزية قصلنا يكونات سلزلو حزون كينات مسألهم مسألة واحد مسألة زولة تحسوا رؤوس الله من الوقت منقصتي نز سلام زي زلوا دلونة بزي لك أنت خينة تزوون بزي لك السلام دلو مخانو بنوسو كدالو ياو صاوعتيو تصاوعت نسو تخكل ياو أفتي خلو نايت هاجر وكلنا زلوا ناي برلما أولاد مزراو دما بزيادة خلو نايت ميديا زكاة تليفون أتاك على نايت بيت مغرق بالون نزي كم جزاء يوسيدو سلا سلام كسبخ مهنيات سلام ناي كل مرة وراوي توانا نقر خلو سلام كسبخ كله نطرنت سوق سبات ناتشنفو خدي أمالتي سوزي تخكلي نيرو من الوقت كم ناترديتو نفتخلل زحشنا سلام خناتات كفتر نايت هزو دما خفت نايت أكلام مستر زيتنا أسا ناي سلام بهجلو سوزي ناس بهجزي منقصونو قلنا هالله ناس سلام زي حبيرنا نمس أيو من الوقتهم سلام زي دولي حيلي خفت نايت هزو دليتن خفت ناي منقص عامن كملت أي خلني يوم وين في سلام كم أصيام تزي كوينا جن تتقرنت تشني فوجنا أنا بتقرنت كي سفر نتوم دليت تقرنت بتناي سلام معبل عبلي لنا سعرنا سلام كنونني نازل ملختي نيروس لازم تخلي لازم وصل بوجني مالتي حرايمو مسزي أتأساسيرهم كعتم قدما منسر بفلاي مرحتي هايمانوت وين أبوتات هايمانوت مالتيو كم ون أمباسادراتن كانوا تملكتهم نزبلوهم أكلت كم لبوا ويس أوعد بزمسل ملكعو نزل سلام زي زلا نقون ويدما نزل سلام زي كهو خزد ليو أكلت زلوا ويهلوا يم زبل قمة كم زلوا بزمسل ملكعو حدا زخون نجر كي تلعله دو كتبلو كتخل لكم دحر زخون نجر تلعيلو دحري وقالت تبلكا من مالتها يكونني لهم نيرمو تاي مالتي يزي خمي ناخن ريون نخيل زبل نجر سكي هو تايو تزعوي حمام طرنت انديو بوزح مالت حدا تاع الناس قديم كتكال خللك حمام زبل يالو افت مكل خال دما تايو كل سب ابصريت محلاو ديو افت وهاونا يستعنا سمويا ديو او كله تخرتيو كابنا حكمنا انا بستفر لي تاشو متخيلك نلا تحميم كاسي زي كتدحن ونتخلي هذا ملخت له كي حميم كتتخنخين كاغن بزح ነገር ውን ሓደ ወጭ ተقنس لها ولا دحن تنورካ مسواتي تقنس لها مالتي ስለዚህ ታዩዚ ተዋና ነገር መራሕት ሃይማኖት ምናልባት ድሓር ዝኾነ ጸጋዕታት ካብ መሓዝ ሰላም ገና ብኢድና እንሃለወ ኩሎም ባይዘው ሕዚ ካፍቲ መራሕ ሃይማኖት ካፍቲ እሊት ንዓቀብ ሕዝት ህዝቢ ይሞር ናይቲ ሰላም በዓል ዋና ክኸውን ክግበር ዘለዎ ምክንያቱ ሃይማኖት ቁሩ مالتهم اللي تحزس هي أبزخون أجعتها توتفيهم تصقعهم موزحتهم سوزي فترة تصقمون بزح حلف زرعنا يتأيو تحدى جايبل تحدى تخكلي بيل معلز الصبا بهريات نيرنا زي قدمنا افتقوا مع عينة تصقعنا قدم محزنا حزب حدا مونجون هلنا افتنا سلام
عودنا هلنا أبتنا السلام ناي حبار أجندة هلنا حزو خلاتنا نز السلام زي نابزي تدري شاف كي خيد قلت إفكم إليه من الوقت ذرة نجارات اللو دمنات اللو بتوم وحدات ولا يخون بس أو تسقطروا نعوم نابزي تدري من قد هاي خدو نابزي تدري شاف كي وصلنا أنت خيدميو مهنياتهم من قصون عام الله ويدما حقها خبريه بزبلدي وي بزلو خنتا تبيلو خوس دزغل سقم تخل خل يا سقم تزي دما بزح مسكين كموتيو سلازي ناز مسكين زي كنا ترفون خل دما خلاتنا حز تراوارينا انا مبرت خنتا تتفطيرو اتليست ولا خشابنا حسب بزح حساب كنسئنينا بزح خساره كنراخل قطمنا ايمو حزي بطعمي بطنقع بستمولو ملكع فطنت بستمولو ملكع مستوعل بستمولو منقدي سخاتكم كتراوارو تحجزوا يقبا زبل تخكلنيا ايو ابزي كن حزون بدم بخسمورو لزلو نزخونه اللي تمعد ولا يكون سلام من الوقت كالي بوليتيكا وكالي بزح نجار اللي تقدمي تقمط خليه ناي وعل مينا له مالت يولد ما تكون هالله جن تسعبيت خرتكو هاز جبا جن اتي ناي سلام صقا زدلي حزبي وي دما نايت طورنت حدغا زخون سلبا زخون حزبي بزياده حزي كافت حلفته ما هيرلو منم ولا منم ايدلن تراغوسا ولا يكون تاع حلاو خفتي حلاو طيلون يكون كلنا سلام كدام صي زلو مهنياتو زخونه طرنا سبختليس كمز نوري كمز وغزت غيرو صواع خللو ازي ግን ምናልባት ቶም ተሰማዓት ሰበብ ትሕቲኦም ሰዓብት ለዎም ተሃይሎም እሊት ማለት ኣብ ትሕቲ ሰዓብ ለው ተኸተለ ለው ተሃይልካ ዝወሰድ ነተብ ትሕቲ ዘሎ ኣማናይ ክኸውን ይኽእል ተኸተለ ክኸውን ይኽእል ብዝተፈላለየ መልክዕ ጎኒ ዝዓሰለ እዚኣ ከም ሓደ ቀይሕ መስመር ገይሩ ክዛረብ ኩናት ከይመፅእ ተመፅኡ ዘምፀና ክሰራ እዚኡ ዝብል ናይ ኩላትና ኣጀንዳ ክንገብሮ ድሓርቶም ኩናት ዝሰውኩ ወይ ካብቲ ኩናት ክነትርፍ ኢና ወይ ቤት ኩናት ነብስና ክነድሕኒና ኢሎም ዝኣምኑ ሰባት بينهم كونوا خلوا تقبلوا خصون خلوا كم زو قويلا عجب خصون خلوا تقويلا تدرفها بينهم كدموقها خم زي خل بينهم سلز صوعوا ز طاقع لهم ز سعوا مسانو تسوينا في سلامناتنا طلوا زلنا سلامكم وصيام ويد ما نبزوا واصم صقع صقعوا مالتي سلازي زي تخكلنيا ايو ناي كله غزاعيو مخانون كسمور لسلز نورو كسمور له حزون تخنا تملق تحليف له نختغبر كن حزون كيدي ناي كل سرح خمس خوونينا سب كل زلنا مالت حزي اب زحلفو اب زنبره كوينات رينا يوينا كوينات سبيبل كوينات نبرتي عنو كوينات محبراوي متأسسار حزب مس حزبي يبطاطسيو كوينات ناي دق سبات حلمي تسفا يصلمتيو كوينات كابنا بنغعزو دو يبليو كوينات فاينانساوي تكالات كون يخلو كوتاس ناي حزبي كغلغللهم زغبኦም بملኦም كم تعنا ابيات تمهرتي بانكتات كوتاس استفلاليو تكالات دو زبليو زيوم دو تيلم كع ناي مبرهاتي حويسكا مالتي سلكي قال كلنا زيوم دو تيلم كع ناي حزب محبراوي هيوت يبطاطسلو مالتي يصلمتلو مالتينا كوينات زي يحز مص سو تمليسنا ناب كم عينت تايشمو كاينه اتوسي بفلايتهم بوليتيكانياتاتنا كاب ابزنا ابتن زلو مالتي اب كله سايد زلو كما يوم كونوا وي مالت سي تخغبرلوم وي زي ترديهم مالت زي يردون مالتي يكونن ግን ንህዝቦም كما يوم كحليلو الكا خاتحسب هو كينات كل غزيتا مسلكا حلافነት يولم سبات يولعومو حلافነት ዝስምዖም مساكين ናፍቲ ጉዳይ ዘለው ሰባት እዮም ዝሃልቁሉ حزيزهم سواس يحتوم من الوقت بزح انت زارو كام تايز بحال فوليتيا زدقسس ولا انت نقنا كايتس ان عينته ነገር زمسم زيوم تمالون انتخونه كابز تلقيسم خور خلو تهزب خم دفاع خطقوملو نوسم كدحنلو مشيك تقوملو من الوقت زفريو كاب يفتحوا زخونه وي دما بحقاو منقد زي فري حفتي بحقاو منقد زي كدو زنورنا حقتات خللا خنبر يخل مبل سارساي كعب ያው بخبرز نوسم لعلب بلا مقميطم ስለዝነበሩ ታራሳው ኮይን ካምን ማርሰል ተሸገሮም እዚኦም እዮም ብዝተፈላለ ዓፈናታት ፕሮፓጋንዳ ነዚ ህዝቢ ናብ ዘይኮነ ጥጥቆም ዝፈልጦ ነገር ይኖረን ህዝቢ ስለዚህ ታይ ማለት እዞም ሳስ ያቶም ምናልባት ኣብዚ ውሽጥ እዚ ተወሰኑ ይልቡሙ አይልቡሙ ነው ይባል ንኣብነት ባልገታቸው ኡኔሮም ሕዚ ለቢቦም ምሳና ተማሳሳሉ መርገጽ ሒዞም ቀሊል አይኮነን ቀሊል ዘይባሃል ኣብ ትሕቲኦም ብዙሕ ማራራሕ መጽኢሎ እዚኦም ከም ዘለው ኮይኖም ግን ናይ መወዳዕታ ዝደረቁ ሰባት ግን አሉ በፍጹም ተአምር ሕዚ ድሕሪ ፕሪቶሪያ ዝተኸልከሉ ነገራት አሉ ወታደራዊ ምርኢታት ስልጠናታት ናይ ጽልቕ ቃላታት ምጥቃም ኣይካኣልን እዩ ዝብልቲ ዋና ምክንያቱ ናይ ሰላም ቃላት ከይተጠቀምካ
ናይ ጦርነት ቃላት ተጠቀምት ኮንካ ሰላም ኩሉ ይኽልን ማለት እዩ ናብ ሰላም ክትሰጋገር ናብ ናይ ግብሪ ሰላም ክትሰጋገር ናይ ቃላት ሰላማት ክትሰብኽ ትክእል ኣለካ እዩ እሱ ዘይሰብኩ ሰባት ኣለዉ ብስረብ እሶምሲ ከምዚ ክርኻስየት ሓደ ደርፊ ጻዕንሞ ፎርማት ጌርካ ዘይትትኮ ሕዚ ተቀይሩ እዩ ኤሌክትሮኒክስ ፎርማት ጌርካ ትትኮ ፎርማት ላይ ይግበር ናይ ክርኻስየት ተሓስብ ኣለዎ ዞም ሰባት እዚኣቶም ሰቡሉ ግን ዋና ነገር እቲ ክርኻስየት ዝድውርዮ ሰብ ክበዝሕ ኣለዎ ሕዚ በይኖም ተኾይኖም ዘጋጭዎ ሰብ ይክሉን ማለት እዩ ስለዚ ኩሉ ካፍቲ ድሕረት ካፍቶም ዘይልወጥ ሰባት ክፋታሕ ኣለዎ እዩ እዚ እውን ሕዘብ ትኽእል ዝረአ ዘሎ ምናልባት እውን ናይ ጠቅላይ ሚኒስትር ጻውዒት እውን ነቲ ማሕበረሰብ እዩ ነቲ ምናልባት እውን ካብኡ ክፋታሕ እናተገበኦ ዘይተፋትሐ እውን ተወሰነ ፍሌክሲብል ክኾን ዝኽእል ሓይሊ ሰብ እውን ኣሎ እዚኦም ብሙሉኦም ተሲእናዮም በይኖም ትተርፉ እንተለዉ ሽዑዮም ተማራፅ ናብቲ ሰላም ወይ ክመፁ ወይ ድማ ሓዲጎሞ ናብ ዝዋፆም መንገዲ ክኸዱ ዝኽእሉ ዘይልወጥ ሰባት ከም ዘለዎ ግን ሎሙን ክንርዳእ ኣለና ግን ንሳቶም ሕዚ በጻዕቲ ቁፅር እዮም ኮይኖም ኦልሞስት እቲ ዝበዝሕ ካብቲ ምስኦም ዝነበረ መራራሕ ጀሚር ካላዕለዋይ መሪሕነት ብንገታቸው እኳ ተወሲድና እዚ ብሙሉ ጠንጢንዎም ወፂ ኣሎ ስለዚ ኩላኻ ናብ ዓውዲ እዚ ንዓ እዩ ጻውዒት ክኾን ዘለዎ ዘይልወጥ ሰባት ኣለዉ እወ ግን ንሳቶም ኣይኮነን ብመሳርያ ብደንጎላ ክገጥሙ ስለ ዘይኽእሉ ክጎዩ እውን ዘይኽእሉ ብመናእሰይ ጉልበትን ብመናእሰይ ደም ስለ ዝነብሩ እቲ መንእሰይ እንድሕር ታብኣቶም መንጢልናዮ እዞም ሰባት እዚኣቶም ኣማራፂ የብሎምን ወይ መንግስቲ ዝህቦም ናይ ሕጊ ግደ እንትን እዮም ክጥየቑ ንሕጊ ክፍቲኦም ተጠያቂዮም ክኾኑ ወይ ድማ ይቅርታ ጠይቆም ነቲ ሰላም ነቲ ህዝብን ነቲ መንግስትን ይቅርታ ጠይቆም ንህዝቦም ይቅርታ ጠሪቆም ነብሶም ንስሓ ኣትዮም ናብቲ ማሕበራዊ ሂወቶም እዮም ክኣትዉ ማለት እዩ ስለዚ እቲ ዋና ስራሕና ነዞም ሰባት እዚኣቶም ተኸታሊ ከይህልዎም ምግባር እዩ ናይቲ ሰይጣናዊ ዝኾነ ጦርነታዊ ስብከት ነቲ ንሶም ዝደልይዎ ጦርነት ሳዕባይ ክስእን ምግባር እዩ ተዓብዪ ስራሕ እምበር እዞም ሰብ እዚኦም ቅድሚ ሕዚ እውን ተለሚኖም እዮም ጦርነት ይፈልጥዮም እንታይ ምዃኑ እዚ ጦርነት እዚ ንዕኦም ጥራሕ ተባሂሉ ዝተወልዕ እምበር ንህዝቢ ከም ዘይረውሖ ፍሉጥ እዩ ምክንያቱ ብሳዕ እዚ ናብ 1 ሚልዮን ዝኣክል ልዕሊ 1 ሚልዮን መስዋእቲ ኮይኑ ልዕሊ 600,000 ኣከባቢ እውን ብፅናዕ ተረጋገፀ ኣካል ጉድእ ኣሎ ስለዚ ኣብዚ ልዕሊ እዚ ኩናት ክተልዕለ ኣይኮነን ናይ ኩናት ቃላት ክትጥቀም ከለኻ እውን ብዙሕ ሰብ ስነ ኣእምሮዊ ጉድኣት ከም ዝበፅሖ ክትርዳእ እዩ ዝግባእካ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ኦልሞስት 99% በፂሑ ኣሎ ህዝቢ ሕዚ በቃ ኩናት የድልን ዝብል እዚ ኩናት የድልን ዝብል ማሕበረሰብ ነቶም ኩናት ሰብ ማሕበረሰብ ኖ ኢሉ ደው ከብሎም እዩ ስራሕና ሕዚ ክንሰርሕ ዘለና ማለት ሕዚ መናእሰይ ብፍላይ ዕቁር ሓይሊ ዘለዎ መናእሰይ ኣብ ዝሓለፉ ኣብ ናይ ኩናት እዋናት ከም ትብሎ ዘለኻ ብዙሓት ሃሊቆም እዮም ብዙሓት ከዓ ቆሲሎም እዮም ብፍላይቶም ቆሲሎም ብሂወት ዘለው ማለት ኣድላይ ዝኾነ ናይ ሕክምናዊ ደገፍ ኣድላይ ዝኾነ ሕብሓበ ኣይበፅሖምን ትዝሕተትዎ ናይ ሕክምና ገንዘብ እውን ኣዝዩ ብዙሕ እዩ ከም ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ከም ንሪኦ ይሓቱ ብሰብ ክዋፀሎም ማለት እዩና እቲ ስርዓት ንዕኦም ከም መጋበርያ ተጠቂሙ ግን ድማ ተጎዲኦም እኳስ ንጉድኣቶም ዝበፅሐሎም ኣይኮነን ቤተሰቦም ኣብ ውሽጢ እዚ ክሕግዝዎም ክጥብርዎም ዝግብኦም ቤተሰብ ምጥዋር ኣይከኣሉን ናይ ባዕሎም ሂወት ምሕጋዝ ኣይከኣሉን ፈቅዶ ሆስፒታላት ኣለዉ ቶም ብሂወት ዝተመለሱ ዕድል ገጢምዎም ማለት ናይ ስነ ኣእምሮዊ ይኾን ይኽእል ናይ ኣካላዊ ጥዕና ዘለዎም ከዓ እቲ ናይ ሕሉፍ ኩነታት እንታይ ሒዙ ከም ዝመፀ ተረድእዎ ነገር ክህልና ካብዚ እንታይ ክመሃሩ ኣለዎም ማለት ሲ ቤተሰብካ ማለት ሓንቲ ኣዶስ እንድሕር 3-4 ደቂ ነይሮማ ሰለስተኦም ወይ ክልቲኦም ኣብ ዝሓለፈ ተሲእና ቶም ሕዚ ዝተረፉ ከመይ ጌርና ናደናት ካብ ሓዘን ኣውፂና ብሰላማዊ ሂወት ክትቕፅል ትኽእል ምስ ዝብል ሓዊስካ እንታይ ክመሃሩ ኣለዎም ካብቲ ሕሉፍ ዝብል ነገር እስኪ እንታይ ክመሃሩ ኣለዎም ሕዚ ከታይ ክገብሩ ኣለዎም ዝብል ታዩ እቲ ሓደ ነገር ታዩ ብሉሲ ምስል ኣሎ ለባም ካብ ጎረቤት ይመሃር ዓሻ ካብ ነብሱ ይመሃር ይብል ትዘምን ኢማም ካብ ነብስኻ ዘይምምሃር ዝኸፍአ ትሕቲ ዓሻ እውን ካልእ ነገር ክህሉ ይኽእል ምናልባት ዞም መናእሰይ እዚኦም ዓሾም ዘይኮኑ ብዙሕ ዝበለ እዋን ወኒኖሞ ዝነበሩ ቶም ውልቀ ሰባት ወኒኖሞ ዝነበሩ ናይ ፕሮፓጋንዳ ናይ ሚድያ ክኾን ይኽእል ናይ ማሕበራዊ ሚድያ ተጠቀምቲ በተለይ ምስ ዲጂታል ተተሓሒዙ ስምዒታት እናፈጠርካ ዝየ ልበወለድ ፅልእታት ብምፍጣር እማን መሲልዎ ተገሪሁ ኣትዩ ኣጋጣሚ ኮይኑ ዞም ሰባት እዚኣቶም ሕዚ ኣመሚዎም ዘሎ ግን ልዕሊቶም ፅውዕዎም ዝነበሩ ዘይኮነስ ብስሩ ጠቕላላ ዓለም ኣለ ዝበሃል ፀላእ እውን ከምኦም ዝወደሎም የለን ንኣብነት ከረንትሊ ኣብዚ ሕዚ ሰዓት እቶም ብጣዕሚ ንዓኹም ክንብል ኢና ንዋጋእ ኣለና ዝብሉ ዝነበሩ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ዱባይ ኣብ ኤውሮጳ ኣብ ከተፈላለዩ ገዛ ዝገዝኡ ትረኽቦም ኣጋጣሚ ኮይንቶም ንዖም ከድሕኑ ብቃሬዛ ብኣድግና ተሸከም ዘምፅኦም ቆልዑ ከዓመ እግሮም ሓሲኾም መሐከም ተሳኢኖም ፎር ሰርፕራይዝ ብኣድጊ ፅዒኖም ዘምፅዎ ምግበይ ሃይለ ዝበሃል ሽፍታ መሐከም ሲኢና እግርና ሓሲኽና ኢሎም ምስ ወዲሰ ሓሳኽ ዕረፍ ኢልዎ ንዑ ክብል እግሩ ዝተቆርፀ ማለት እዩ ኢማጂን እዚ ዝኣክል ጭካኔ ከም ዘለዎም ግን ኣይ ሆፕ ኣይ ዶንት ኖው ምናልባት ሕዚ ኢልና ንሕና ተለምዶ ኮይና ክንዛረብ ኮይና እምበር ንዕኡ ተሸኪምካ ንዕኡ ክትድሕን ካብ በረኻ ብኣድጊኦም ፅዒኖም ሽከሞ ነይሮም ብቃሬዛ ዋላ ሓንቲ እውን ክመርሕ ይኽእል እንትወዲ ትምህርቲ እውን ፍልጠት እውን የብሉን ጥራሕ ክዘርፍ ጉዳይ ክፍፅም ሃፍቲ ከድሕን ይኣትዩ ተሸኪሞም መምፅኦሞ ንዕኡ ከድሕኑ 4 ግዜ 5 ግዜ እናተኸበበ ንዕኡ ከድሕኑ እግሮም ተቆሪፆም ድሓር ሕጂ ኣብ መቐለ መፅኦም መሐከሚ ሲኢኖም መሐከሚ ሲኢና ንዓ ረአየና ኢሎሞ ኸይዱ
سلاماو سلفي مسل زبال يقولكم من قديتات راح يزلكم سهول سلاماو سلفي زوص تقال لي امنني سخبالي نمثلنا انت زين هول ما نمتح تقاديل سخباله تحساخ يلوم بطريقه imagine نعوخت بالأجر ركيبك بسونكو أصيلك حسيك حساك لك هلا لعلزي ما مهرتها تصبيو ما يزوي overall سلازي زي بعلوت من سيتايو من النتوم توم سبات أبدا وتسطح له currently مرزام كميكالنا تطعمو أو علم تخلك كميكالنا تطعمو لعل خلت ترلين هفت أكيوم له كافت قرا كافت زلوا ربع استخون فرق استخون حزنا يزول مريت مالتي أبزي وش تزيزو في الصمو زلوا بدل أينا يسأل أنت مسيح خندزي خدلني خلتيلك ولا حنتي زحلوا في الزمانات بزح صلاة نيرهم بس بركزي أبهز بدل زوجها إيلون بزخون يكون مرتوع مالتي ولا تومنا يدقه قدفتنا وشتي بدرسس في الطرق صلاة حوك أيو مناورت خايجن قالوا وحدات سبات نسلت أن كل نطقمهم كل فترة وصلي زي أرتفشالي قدفه تحكينا صلاة هبدأ جمص إنه لها من الآن كم نترك خالي بس بركزي يبدأ الحزب بدل هيف الزمن بسرعة بتاريخ مزاج بترأيو زرقة قص ماله سلزي زم سبات زي أتو ناتك أنقاسة تزارو قال ولا دكوا يقولوا من ساعة مو تقراوتينا ولا هاي تبقى أيخوننكو تزخونوا دكم تقرينا يزارون تقراي فلتون ترحنا تقراي هفتيهم زولعون زرفتيهم وررتيهم طاليانو نكو دكو روما أميتهم كو زينيرو تبقتهم كزرف موسي مالتي كو مالتكم زياتهم نعم شودهم بقلمهم يمشودهم صعد سزي يكونوا سلمتينا حوات كائنات تقرينا نزارو محنيا نزارو إلهم شودهم مخون خليهم لساتهم قد كافتهم لاتين الزارو طالياناويان كاوم زخفه ጨካናትዮም ካላይ ከዓ ንውሮም ስድሮም ደገዛኦም ወሰዋትዮም ካብዚ እንታህት መሃር ተሕሪልና ልዕልዚኦም ጸላእ ስለዘይብለ ቃልሲ የድልየኒ ኦኬ ስለዚህ ናይ ባዕልካ ህይወት ክትድሕና ኣለካ ምን ምዃኖም ድሕር ፈሊጥካዮም ዞም ሰባት እዚኣቶም ናትካ ደም ተበሊፆም ሰትዮም ነቲ ናትካ ሞትን መቕሰልትን ዘባጭውሉን ድሕር ኮይኖም እሞ ድማ ብዘይኮነ ዘየለ ጸላእ ፈጢሮም ኣእሲሎም ኣድማሳዊ ጸላእ ፈጢሮም ዘየለ ጸላእ منابرتها حاوكان زمنا سنسر وعتش حياتات كحبيرهم زنور الهزبي صلاة جيرهم سئلهم زبلوعها مودما دحرت مبلع دما نعمد حين كام هفتيم كام تمليسهم حساخ يلهم صرفها خلوه تمليسهم مناطي دخايلهم صرفها خلوه دحرز يوم صلاة سلازي ولا ولازم أسيم صلاة نسخم إخو مجمرة صلاة مالت نعهم مساخم يفتح زلني نايت من سيوصل سلازين من سيح زتاي تمل اختسي كنصوم كوخل ناسي لومي لبام مالت نبعلو زحبحب زمهار زفلت قويتا نبسو زخون دحر نسو بسلام وعلو أتيو دحر نسو صريحو رخيبو يو بيتسابو كحجز دخل بيتسم حجز يو كبابي كحجز دحريو نهاجر قالت خوننا صون مجمر أنا يبعل خاهيوت مالت قحيلاتات وسيدهم كيت فوامد كمي خي جورو وخما حخي تقامل كاب على الخا ناتكايوت هاد حنيت ملختي حنت عباي صقاتا حنت زلتو من سيتا قلوتي عين وركيا تعين ورك ساتركي وخلي هفتيول تاب حتاوي تهفت ساتهم زحفت لهم بلاس جنريشن اللو مبدقا ميتم هفت اللو مسح نقر منالات كوا تزو قصلو تزو بلو ويولا تزموتو دقوم بيتسوم حدقا يودكون ثم سوزي أقول دقوم بيتسوم طرح زي يكون حدقا زوتو نفسهم حدقا يودكون من تازلتهم انكو عين ورك هي هفتا عين وركيا زي عين ورك زي حلو وادما تفتراو قديتالو أب مكتتال وانا ويزعباكم تركبوا كبرات تقتاتل تمرزكم سلا تكتاتلونا نمسكنكم حزون مسانا صلحو ناب مبل كالاي ناب زحازنا يو أجندا خن خيد كلنا حزي وانو قبر زخفللو وانيو تاينت قبري بزملكتون مس ايتا قبر قرقس كدي انا واقع زلنا قبر قرقس كدي بوليتيكينيا ايو حزون مسانا صلحو مو مستي ناي تمهرتي باكراوند خا ويدما دحر بايتا تمهرتخا مس فاينانشاوي تمهرتات تتححازو يممو قبري تايو زبل كاب قالو سكن جمرو تاي مالتيو قبري مالت و حدا زيغا ياو مچم قبري مالت حدا زيغا ابز هاجر كفطر كرلو ويدما ابز مدر كفطر كرلو نتزنورلو محبرسب ابركو تخهب حدا قديتالو ولا مسؤول ولد سي مالت كعا غون دما تزاماداي غون دما مبتلو مسللو حزي كافتم سبات منالبات حق منغستاو قديتا خبز بوهال حدا قبري قبرين تعينت كون له خما يفتحونته خما زمناونته نسو خالي موياوي تكنيكاوي صراحه زدليو خوينو قبر جن تايو حنت هاجر هيوتون مسؤات تخفل لها قصون تخفل لها كل عينت كتكفل لها زخفل له قبر خعما خفتم حدا تاب هيوت زي كونس هاجراو قديتا خبز بوهالو حدا قبر مالته نزي قدم كبل ناي جزاتي انتني نور قبر مالت نجزات تبركتو بدحي تمليسكا ماي موراتي تطيقلنيها اب زمناو عالم ويد ما كونتمبرال وورلدز انو لبزح الساعات
መንግስትነት ማለት ካብ ዝኾነ ጸግዕ ወጽዩ ካብ ሃይማኖታዊ መሪሕነት ካብ ዝተፈላለዩ ወጽዩ ናብ ዘመናዊ ናብ ማሕበራዊ ትካል ካብ ዝኸውን መንግስቲ ነዘ እንታይ ማለት እዩ ግብሪ ማለት ነቲ ማሕበራዊ ጸጋታትካ መማዕበሊ ማለት እዩ ንዕኡ ጸጋ ናይ ፋይናንስ ድጋፍ ምግባር ማለት እዩ ብኻሊእ ባህላ ካብ ጸጋማይ ኢደውጽኻ ናብ የማናይ ጁባ ምእታው ካብ የማናይ ካብ ጸጋማይ ጁባ ውጽኻ ናብ የማናይ ጁባ ምእታው እዩ ወይ ድማ ካብ የማናይ ጁባ ውጽኻ ናብ ጸጋማይ ጁባ ምእታው ማለት እዩ ዝብል ትርጉሙን ኣሎ እዚ ማለት ግብሪ ብጣዕሚ ውስብስብ ብዙሓት ሕቶታት ግን ኣለዎ ምናልባት በተለይ ከምዚ ኸማና ሳይንስ ብዙሕ ዘይማዕበለ ድማ ግብሪ ናይ ባዕሎም ዝኾኑ ተጻውታት ኣለዎ ንኣብነት ናይ ትካል ጉዳይ ኣሎ እሱታት ተታሒዙ ክረአ ከሎ ግብሪ ብኸመይ ኢኻ ክትርጎም ዘለዎ ብኸመይ ከ ክትመን ዘለዎ ብኸመይ ከ ክስላሕ ዘለዎ ከመይ ዓይነት ማሕበረሰብ ከ ንግብሪ ተቃላዕ ክኸውን ዘለዎ ዝብል ብዙሓት ፓራሜትራት ኣለዎ ውሽጢ ዝኾነ ኮይኑ ግን ፍትሓውነቱ ብኸይድና ተስተኻኸለ ብመስርሕ ብሳይንስ ብጽንዓት እናተደገፈ እናተስተኻኸለ ዝኸድ ኮይኑ ግን ድማ ሞትን ግብርን ይቐርን ዝብል ትርጓመ ዘለዎ ስለ ዝኾነ ኣብዚ ሃገር እዚኣ ንምንባር ኣብቲ ዓዲ እዚ ንምንባር ዝተፈላለዩ መሰረታዊ ጠለባት ኣለዉ ማሕበራዊ ኣገልግሎት እኖም ትምህርቲ ጥዕና መብራህቲ ተሌ ኩሉ ነገር ክንብል ከለና እዚኦም ናይ ግብሪ ውፅኢት እዮም ማለት እዩ መንግስቲ ሪሶርስ ሞቢላይዜሽን እዩ ክገብር ዝኽእል እምበር ሪሶርስስ ከምርታ ይኽእልን እዩ መንግስቲ ማለት ስለዚ ሪሶርስ ሞቢላይዝ ማለት ድማ ካብቲ መፍረያ ሓይሊ ቀኒስካ ብፍትሓዊ ብዝኾነ መንገዲ ንሱ እውን ንዕኡን ብዘይጎድእ ግን ድማ ሃገር እውን ብትርብሐሉ መንገዲ መጠነኛ ዝኾነ ብፐርሰንት ግብሪ ምእካብ እዩ እቲ ግብሪ እዚ ድማ ንማንም ዘይኮነስ ነቲ ጽባሕ ንግሆ ንወለዶ ተረክበ ሃገር በይዛ ማለት እዩ ንመን እዮም ከግብሪ ክኸፍሉ ዝግብኦም ማለት ግብሪ ዝኸፍሉ በዓል መን እዮም ኣብ ከመይ ዘለዉ ኩነታት ንኣብነት ኢልና እስኪ ብትንትና ኣቢልና ክንሪኦ ከለና እዩ ግብሪ ማለት ብዙሕ ዓይነታት ግብሪ ኣለዉ ሃፍቲ ዝውንኑ እዮም ቋሚ ሃፍቲ እውን ክኾን ይኽእሉ ቋሚ ሃፍቲ ክንብል ከለና ፊክስድ ኣሴት እንብሎም ከም መኪና ከም ገዛ ከም መሬት ክኸውን ይኽእል ዝተፈላለዩ ብቋሚ ሃፍቲ ዝተሓዙ ጸጋታት ኣለዉ ካሊእ እውን እንደገና ካፒታሉን ክልዎም ይኽእል ፋይናንስ ዝኾነ ካፒታሉን ክልዎ ይኽእሉ ኣክስዮናት ክልዎ ይኽእሉ ካብዚኦም እውን ግብሪ ክፈል እዩ ባንክ ዲፖዚት እውን ግብሪ ክፈል እዩ ምክንያቱ ብካሽ መልክዕ ኣብ ባንክ ገንዘብ ዘንቀሳቕስ ወይ ድማ ብልቃሕ መልክዕ ወይ ብወለድ መልክዕ ትገብር ኣታው ዝረክብ እውን ኣሎ ልዕሊ ኩሉ ግን ሕዚ ሞር ዝዘብሉ ግን ቢዝነስ ኢንካም ታክስ እንብሎ ወይ ድማ ናይ ስራሕ ግብሪ እንብሎ ማለት እዩ ስራሕ ማለት መንግስቲ እውን ክኾን ይኽእል ተቆፂሩ ዝረኽቦ ካልኣይ ድማ ነጊዱ ዝረኽቦ ኣምሪቱ ዝረኽቦ ካብዚ እዩ እቲ ክመፅእ እቲ ግብሪ ክኸፍሉ ዝግብኦ ማለት እዩ ክረኽብሎ ዘይረክብ ሰብ ክህበ ይኽእል እንታይ ማለት እዩ ካብቲ ዝረኸብካዮ ግን ከምቲ ንሕልናኻ ካብ ዝረኸብካዮ ትምፅኡት ንሃገርካ ድማ ብግዴታ እዩ ብምፅዋት እውን ዘይኮነስ ብግዴታ እዩ ዝብል ካብ ድማ ካብቲ ዝረክብ ማለት እዩ ካብ ምንታይ ይረክብ ቢዝነስ እንብሎ ካብ ናይ ስራሕ ግብሪ ካብ ናይ ስራሕ እቶት እንብሎ ብቁፃር ብንግዲ ብኢንዱስትሪ ብፍርያት ብዝተፈላለዩ መልክዕ ዘምርት ካብዚ እዩ ንዕኡ ተባሂሉ ድማ ተመጣጣኒ ወይ ድማ ንዕኡ ዝምጥን ናይ ግብሪ ስርዓት ኣዋጅ ድማ ኣሎ ንኣብነት ናይ መሬት በዓል ወናኒ እንተኾይኑ እንታይ ይኸፍል ናይ ገዛ ክራይ እንተኾይኑ ወይ ናይ ቋሚ ሃፍቲ ዝውንን እንታይ ይኸፍል ናይ ተሽከርካሪ እንታይ ይኸፍል ናይ ንግዲ ካብ ንግዲ ዝርከብ ትርፊ እንታይ ይኸፍል ካብ ደሞዝ እንታይ ይኸፍል ካብ ቁፃር ዝርከብ ኣታዊ ማለት እዩ ናይ ባዕሉ ዝኾነ ሬት ኣሎ ካብ ክንደይ ክሳዕ ክንደይ ተረኺቡ እዩ ዝኸፍል ዝብል እውን ናይ ባዕሉ ገደብ ኣሎ ክሳብ ሕዚ ኣብዚ ሃገር እዚኣ ካብ ዘሎ ብወርሒ ያው ሕዚ ይመሓየሽ ክህሉ ኸውን ይመስለኒ ዝነበረ ፀንሒ እንተወሲድና ግን ካብ 650 ንዓቐብ ቅርሺ ዝረክብ እንድሕር ኮይኑ ብወርሒ ብዓመት ስላሕ ተለዎም ብልክዕ ማለት እዩ 10% ከምኡ እናበለ 15 እስካብ 35 ሚእታዊ ይኸድ ካብኡ እቲ ካሊእ ሓደ መሰረታዊ ግብሪ ግን እንታይ እዩ ናይ ደንበኛ ናይ ተጠቀምቲ ዝብል ግብሪ ኣሎ እዚ ናይ ተወሳኺ እሴት ታክሲ ንብሎ ኣሎ ተወሳኺ እሴት ታክሲ ድማ እንታይ እዩ ካብ ንወሱ ወከፍ ተጠቃማይ ክትብል ከለካ 10% 2% 5% 15 መሰረት ብናይ ኢትዮጵያ እንድሕር መፂና 10 ኣሎ ብትሕቲ 2 ሚልዮን ኣታው ዘለዎም ኢልና ንወስዶም ኣብ መንጎ 1 ሚልዮን እስካብ 2 ሚልዮን ኣካባቢ ዘለዉ ብመዝገብ እውን ሒሳብ ክሕዙ ዝግደዱ ማለት እዩ ካብ ክልተ ናብኡ ዘሎ ሕዚ ዘሎ ሓድሽ ኣዋጅ ከይሓወሰት ፀንሒና ነውግዕ ኣለና ካብኡ ንዓብ ድማ 15 እዚ ማለት እዩ ካብ ተጠቀምቲ 15% ትቆርፅ ማለት እዩ ምናልባት ኣብዚ ብዙሕ ታሪክ ኣሎ ኣብ ዓለም ተፈላለየ ፐርሰንት ኣሎ ተወሳኺ እሴት ታክሲ ካብ ደንበኛ ዝእከማት እዩ ተዘዋዋሪ ታክሲ ኢና ንብሎ ባዕሉ ትበዓል ትካል ዘይኮነስ እቲ ንስታውኡ ዝግልገል ሰብ ካብኡ 15 ተቆሪፁ ንመንግስቲ ይርክብ ማለት እዩ ግዴታ ኣለካ ኣብ ነፍሲ ወከፍ ኣገልግሎትካ 15 ሃገርካ ከተበርክት ወይ 10% ሃገርካ ብሽምቲ መንግስቲ ኢኻ ትእክቦ ማለት እዩ ናይ ሓደራ እዩ ኣብዚ ውሽጢ እዚ ግን ብዙሕ ናይ ኮራፕሽን ስራሕቲ ኣለዎ ብሓደራ ትእከብ ብሓደራ ዘይምምፃእ ክህሉ ይኽእል እዚ ናይ ስርዓት ምትዕርራይ ከድልዮ እዩ ማለት እዩ ግን ግብሪ ኦቨርኦል ክንወስዶ ከለና ግብሪ ናይ ፅፉፍ ትካላዊ መስርሕ ውፅኢት እዩ ተዛዕበየ ማለት እዩ ሕዚ ግብሪ በዝሑ ሓደ ኣይኮነን ፍትሓዊ ድዩ ክትረኽቦ ትኽእል ደረኺብካ እዩ ሕዚ ሃገር ዘለዋ ቁጠባ ዘለዋ ዓቕሚ መሰረት ዝገበረ በቲ ትረኽቦ መጠን ግብሪ ትረክብ ዝብል ሬት ኣለና ገለ አንጻር ጂዲፒ ናይቲ ሃገር ጠቕልል ምህርቲ ክንድዚ እንተኾይኑ ክሻዕ ክንደይ ክረክብ ኣለዎ ዝብል በብሃገሩ ኣሎ
حزب خبابنا بزلا حز كينا توسيدنا most probably دحنت بهلا خبابنا زلو هاجرات 16 ካብ ጥቕልል ኣታዊኣ ግብሪ ትረክብ ይብል እዚ ብጣዕሚ ጽቡቕ ክበሃል ይኽእል እዩ ምናልባት ኣብ ሓደ ሃገር ክንከር ግን እስካብ 35 እስካብ 33 34 ሚታውን ከፍ ዝብላ ኣለዋ በተለይ ዘን ሰልጠና ዓድማት እዚ ናይ መን ውጽኢት ይተይልና ሕዚ ክንደይ ኮነ ተቕርሺ ናይቲ ዓመታዊ ናይቲ ሃገር ኣታዊ ካብቲ ናይቲ ሃገር ኣታዊ ወጻእ መንግስቱን ግብሪ ናይ ምእካብ መሰል ይውል ምክንያቱ እቲ ሃገር ክትረኽቦ ትኽእል እቶት ክንዱዚ እንድሕር ኮይኑ ካብቲ እቶት እዚ መንግስቲ ክንዱዚ ዝኣክል ናይ ምርካብ መሰል ኣለዎ ዝብል ዓለም መብዛሕትኡ ብተመክሮ ዝወሰዶ ኣሎ ንሱ ንኽትረክብ ስርዓት ብጣዕሚ ወሳኒ እዩ ማለት እዩ ሕዚ ናይ ኬንያ ካልእ ኣይኮነን ትርጉም ኬንያ ያው ካብ ስርዓቱ ይምንጭ እንድዩ ታክሲ ናይ ሊበራል ስርዓት ኣሎ ሊበራል ስርዓት እዩ ኢንስቲቱሽናላይዝ ዝኾኑ ናይ ደገ ኢንቨስተራት ኣለዉ እሳቶም ከዓ ትካላዊ መስርሕ ይኽተሉ እዮም ድሓር ትካላዊ መስርሕ ኩሉ ነገር ግልጽ እዩ ብትራንስፓረንት ዝኾነ ናይ ትራንዛክሽን እንትን ኣሎ ኣፕሮች ኣሎ እቲ ኣፕሮች ንሱ ድማ ንግብሪ ብዙሕ ንግብሪ ስወራ ዝሙች ኣይኮነን ኣባና ሞርት ብግለሰብ ዝንቀሳቐስ ናይ ግለሰብ ናይ ግል ወጭን ናይ ትካሉ ወጭን ዝደባላለቕ እዩ ኣባና ወጻእ ምክንያት ትካላዊ መልክዕ ይውሉን ስለዚ ታ እዩ እሱ ከም ዘሎ ኮይኑ ኣብ መንግስቲ እውን ጽፉፍ ዝኾነ ዝሰልጠነ ሓይሊ ሰብ ዘለዎ ናይ መስርሕን ተኣማኒ ዝኾነ ካብ ሙስና ነፃ ዝኾነ ኣገልጋላይ እውን ኩሉ ምግባር እውን ናይ ተኣሽሙ እዩ ማለት እዩ ስለዚ ብሓፂር ግን ግብሪ ኩሉ እቶት ዝረክብ ንሃገሩ ዘበርክቶ በረከት እዩ ማለት እዩ ግዴታ ስለ ዝኾነ ጽቡቕ ሕዚ ገሊኡ ምናልባት ካብቲ ዝረኽቦ እቶት ክጉዳእ ከይከውን ገሊኡ ከዓ ምናልባት እውን ብጣዕሚ ብዙሕ ኣታዊ ሃልዎ ውሑድ ግብሪ ዝኸፍል ናይ ምጭብርባር ባህሪ ትርኢና እዚኦም ከመይ ጌርካ ክተተዓርቆም ትኽእል ሓደት ብዙሕ ኣታዊ እናረኸበና ሃለዎ ግን ብውሑድ ግብሪ ከምልጥ ዝደሊ ኣካል ብትክክል ንዓዱ ድዩ ይኽሕደሎ ወይስ ናይ ብሓቂ ንባዕሉ ጥራሕ ስለ ዝጠቐመ ድዩ ማለት ዝሕሸ ናብራ ምንባር ማለት ያው ሓደ ግዜ ሃገርካ ተሓስብ ኢኻ ሃገርካ ተሓስብ ከለኻ ደቅኻ ቤተሰብካ ምሕሳብ ማለት እንዲ ብኻልእ ኣባህላኮ ንደቅኻ ገዲፍካሎም ትኸደ ሃገር ምህናፅ እንድዩ ኣብ ውሽጢ እዚ ዓድኻ እናሓሰብካ ትሰርሖም ስራሕቲ ኣለውና እቶም ዘጭበርበሩ ከመይ ኢኻ ትርኦም ምናልባት ዝጉድኡ ተሃልዮም ከ እቶም ዝጉድኡ ከመይ እዮም ካብቲ መጉዳእቲ ኣውፅኻ ናብ ፍትሓዊ ክተምፅኦም ትኽእል ኣብ ዝብሉ ነገራት እውን እወ ትስኢዳት ዋና ነገሩ ናብቲ ትካላዊ መስርሕ ንመፂና ንብል ዘለና ንቡልሽው መስርሕ ዘይፈቕዱ ወይ ድማ ንዘይምዕሪ ምሕደራ ዘይፈቕዱ ግልጽ ዝኾኑ ንኩሉ ሓፋሽ ማዕረ ዘገልግሉ ትካላት ምህላው እዚ ሓደ ነገር ሕዚ ኣብዚ መንጎ እዚ ታ እዩ ገለ ናይ ጽናዓት ሕፅረት ኣሎ ንኣብነት ገለ ንግድሲ ካብ ይስወር እዩ ካብቲ ስርዓት ወፃኢ ይንቀሳቐስ መንግስቲ እውን ዘይክበፅሖ ምኽእል ንምስቲ ስርዓት ዘይዘመነ ምዃን ሓደስ እዩ ካሊእ ዓብዪ ታ እዩ ዘሎ እቶም ዝለዓበይ ዓቕሚ ዘለዎም ሰባት እቲ መንግስታዊ ኣገልግሎት ናይ ምጭዋይ ተኽእሎ ኣለዎም ንኣብነት መንግስታዊ ትካል ዘይኮነ ትካል ዘለዎ ሓይሊ ሰብ ናይ ምጭዋይ ዓቕሚ ኣለዎም ምክንያቱ መንግስቲ ዝኸፍሎ ደሞዝ ያው ስኻው ናይ መንግስቲ ሰራሕተኛ ዝኾንካ ይፍለጥ እዩ ሕዚ እቶም ሃፋትም ግን ዝኸፍልዎ ዝነበሩ ገንዘብ ንምቕናስ ክብሉ ነዚ ውሽጢ ዘሎ ሰብ ናይ ምሕባል ስራሕ ኣለዎም እዚ እቲ ሓደ ዓብዪ መንግስቲ እቲ ትካላዊ ዝኾነ መትከሉ እቲ ናይ ሙስና ስራሕቲ ብዝግባእ ዘይምፅፋፍ ዝወልዶ ሽግር ኣሎ እዚ እንትኸውን ተሎ ንሳቶም እቲ ሰብ የገልግሎም ንዓቶም ንመን ኣገልጋላይ ዝኸውን ብሽም መንግስቲ ተቆፂሩ ነቶም ግለሰባት ሃፍቲ ኣለዎም ዝተፈላለዩ ጥቕማ ጥቕሚ ይድልልዎ እዮም እዚ ናይ ጉቦን ምዝበራን ንብሎ ናይ ፖለቲካል ኮራፕሽን እውን ክኸውን ይኽእል ስለዚ ከምኡ ዓይነታት ነገር ኣለዎ እዚ መንግስቲ ብጣዕሚ ፅፋፍ የድልዮ ንሱ እንተፀፊፉ ምናልባት ኣብ ውሽጢ ዘለዉ ሰራሕተኛ ነቲ ጉቦ ዘይኸፍሎም ብዙሕ እናኸፈሉ ነቲ ዝቦም ግን እናቐነሱ ምክንያቱ እንታይ እዩ ዝገብር ዘሎ ታፍቲ መንግስቲ ክህቦ ዝነበሩ 10% ሃበና እሞ ታፍቲ መንግስቲ ክትወ ዝነበርካ 80% ወይ 50% ክንቅጥሰልካ ዝብል ስምምዕ ኣሎ እዚ ናይ ኮራፕሽን ብጣዕሚ ዝተፈልጠ እዩ ምናልባት ምስ ፋይናንስ እውን ተወሰነ ስለ ሰሪሕ ዝነበርኩ ማለት እዩ ስለዚ እዚ ሙስና ዝዓበየ ብልሽው መስርሕ ናይቲ ትካላዊ መስርሕ ንጹር መንገዲ ዘይምህላው ዝዓበየ ከስእን ዝገብር ግብሪ እዚ ተዓደ ዓብዪ ነገር ማለት እዩ እዚኦም ሓደ ምክንያት ኮይኑ እዩ ነቶም ግቦኦም ክዋፁ ዝናተገቦኦም ግን ድማ ተወሰነ ኣብቲ ውሽጢ ዘሎ ሓይሊ ሰብ ወይ ድማ ናይ መንግስቲ መፈጸሚ ኣካል ናብ ባዕሎም ጨውዮም ናቶም መገልጋሊ ገይሮም ድሓር መንግስቲ ክህቦ ዝኽእል ነገር ቀኒሶም ምኻድ ኣሎ ካሊእ ኮንትሮባንድ እዩ ኮንትሮባንድ ድማ እንታይ ይኸውን ብፀሊም ዕዳጋ ዝህፍትሙ ሰባት ይህሉ እሞ ናብቲ ስርዓት ዝኣተዉ ሰባት ካሃድሙ ይገብሮም ማለት እዩ ስለዚ እንታይ ኣቲና ግብሪ ንኸፍል ብፀሊም መንገዲ ዝህፍትሙ ሰባት እናሃለዉ ብስውር መንገዲ እናሃፍቶም እናሃለዉ ንሕና እንታይ መፂና ምስ መንግስቲ ንማቐል ዝብል ናይ መን ድያ ሃገር ዝብል ኣሎ ኣብዚ ልዕሊ እዚ ድማ ናይ ሃገር ፍቕሪ ዝብል እውን ኣሎ ናይ ሃገር ፍቕሪ እውን ብጣዕሚ ኣባና ብዙሕ ተኣሽቦ ኣይኮነን ቀፂልና ክንሪኦ ንኽእል ድማ ናይ ኣዋጅ ጉዳይ እዩ ሕዚ ኣብ ፓርላማ ሓደ ናይ ግብሪ ኣዋጅ ክወፅእ ከሎ ናይ ንግዲ ማሕበረሰብ ውሽጢ ክህሉ እዩ ዝግባእ ንምንታይ ኦፍኮርስ እቲ ናይ ቲኦሪ ፍልጠት ኣብቲ ናይ መንግስቲ ኤክስፐርት ክህሉ ይኽእል እዩ ኣብቲ ናይ መንግስቲ ፓርላማ ተወካሊ ክህሉ ይኽእል እዩ ግን እቲ ናይ ተግባር ፍልጠት ድማ ኣብቲ ንግዲ ማሕበረሰብ ክህሉ ይኽእል እዩ ስለዚ እዚ እውን ተቀራሪብካ ዘይምስራሕ እውን ሓደ ቁርብ ምትፍናን ንኣብነት ሓደ
أواج موصي تحدد ما أفتصم قبل عليه فتصم كم تجددي أجددن زي كونس كلتها قديت لك منجستون قبل موبيلايز زوجور محاورة أقول قلتها كسفح فإحنا هزبي كزرقح قديت الله تي توتال اللي وزها جرزي أو حسي أبز خنا عد خوينو صرح زخال نجاري دما ويمفرعي أكل دما قديت الله ونزه جرزي أبو أخذ قصل بسلامة إيكونومي أترجع عاد قصل نسون قصل منتي ولا دون قصل منتي ناي مخفل قديت الله كلت يوم سو قدايم قد ما أنا كلت يوم قديتها أم التممان نم معرنا توي التحساس فان كمسرات تي أواج كوس خلون كم مثلنا وأنا أبكالي علم almost جبري عزيو لعل توسعنا له بتعمي نايت هاجر إيكونومي شوفينس كنا بدونيشن شجاجر عامل له أفتنا نايت هاجر حق دم عزيز صلوات دم لهم زم صحياتهم سوزين تهوني سمعهم أونرشيب واننا تكعي سمع مالتي أنا زوج صحوا أواجي سلزي أنا زأمن كل إلوز سلز حسب أفتم في الصامون ده حري يبلن مالتي أفتيجن تي تملكتها تي دما أنتن كون أجداد تجدد غير مرداون ناي بوليس وات أنا سرعتهم قرب بخيدي صناعتنا تقولوا له تزستخاخل صبوي حزب منقست أواج جروس أنت بهالتلو هو خورنا خوني يزول تنجره نونا خطورر قدني ما بتتاشي بيكون قنت أواج كوس خلص خون باسبيشن تصادف خلوا وقت حزب بديجيتال مترافيك الدوزينا أمنت حج كل نجار مالت ديجيتاليزيشن أبي إثيوبيا حز الناس فحفي خيدر له مالت جنزب كام بزحتيو كاب هارد كرنسي بيد كحس كي خاب تقعز بسيستم ببنك تات كوني خليو تي تكايدو بملؤ مالت مستي تجزء تشطو نكالوتن بملؤهم مالت أب حد تكالات بملؤهم سيستم ناب سيستم تتغيروا سي توم سبا هفتي زلوهم متن جنزب سرحوهم سرحتي أبتع عمد سي زكايدو وكيدتات بملؤ أسلحة تي حق أنيا جبري نفسمون كي تقعدوا تي هاجر ويت منجستي ون كي تقعد منجست كي تقعد مالت قدم كل كم تزجلس كيو منجستي كاب زجاتاتو جبري تقبلوا ناب زجاتاتو ناب أقلقلوت وهابتي تكالاتيو زبطنونا سلزي أوش تسيهم كتعرف أي خيل دور ديجيتاليزيشن كتحسب أو حزتي ناي كاش كنترول زناي جنزو قصصر أزيو ناي وعلى زخنا قدر له نعمت فالول زخنا ناي جنزو قصقاسي حدا خفتهم نجبر زوسونيهم سلزي حزي كل نجار سيستماتيك وان كله كل ببنك فلو كجبر كله البنك زول قصقاسي مسب بيزنس زول قصقاسي بمتعرق حزي زخير زول خيادو انت جبري شو كرخوي مالتي منياتو أير بأير زنور جنزو حسكا مزار نتحرطريفو ما كم كل نجنزب يزلوات من الوقت جن أوزي تنامي جورار بحر بوزحنا يغير الله يحزي نعمت نتاي مسسي كشع خندا يرقم من عالم بتعم أزيوم من عالم زشجروا ولا نزنا يجبر راح زي كونس أزيوم من قصة زشجرنا ما فيها سرعة له نعمت حدا نعم عينة لوت يخدي وبورك يحز له حزنا نعمت كرشي مستحزه بورك محز يوم يرمى له حز هفت مالتي بوركي تاي هون له توركي كم زتفحر الترخ بغير كان بنك مقرب بوزح نجارات المالو تديجيتال ناي وعلى زترفو بوزح معرف له نفت الديجيتال نزي مؤتاو زخيه درحقت دمال ناي رقيق ناي ميچوربار منقد ماتي نسو دما توسخ صنعت كغبور الله اوفرول جنت ناي ديجيتال سرعت جن ازيو طقام مخانو جن مرداء بتاع مقداس እዩ ግነውዚ ሓደ አንደርላይን ንገብረሉ ዝግባና ነገር አለ ከፈልት ግብሪ ግዴታን መበትን ዝብልውን አለ ንኣብነት ኣብ መንግስቲ ዝረኣዩ ድኽመታት እውን ኣለዉ ንኣብነት ገለ ሰባት ሕዚ ኣነ ግብሪ እንተወሰነ ኣነ ሰሪሕ ዝነበርኩ ግብሪ ክፈሉ ትብሎም ኢኻ መቸም እንትን ትገብር ተለኻ ኣነ እኳ ብግሊ ዝነበሩ ግን ግብሪ ክፈሉ ከም ግዴታ እውን ትወስዱ ኢኻ ዜጋ ትብሎሞ ታይሞ እኮ መንግስቲ ሲ ያው ኮራፕሽን ኣለዎ ናይ መንግስቲ ባዕሉ ግለሰባት እዮም ዝበልዕዎ ብለካ ሓደ ካልኣይ ድማ ኣብ መንግስቲ ዝረኣዩ ልምዓሲ ይስርሑ ይፈርሱ حزتنا هنا أرشيس كل تجزي يباخنا له زبل بأكستريك مزخدو سوات الله بتالي حزنت أي خوان تجبر قديتها خوان كله منقص ما بتو ناي جبر خفالون ما بتعمل خلي عليه مالتي من تايكم زخوني حز منقص ولا زي كتنقص له ناي منقص ناي وسع محدرة مالتي زي وجه استرادر سرعات أزوي إفشنت خوان الله يكون مقطع أو خوان كله حد من قدي سلسلة زي روعة زي فورس الراحة نتحرك وينه زي سجن زي صوت زلون ديام أنا تزخون سكال تكلم مفرخ له زول ساعتهم في الطريق محزي مهنياتو منقص بزرقة قصري توم نقدروا بزرقة ملك طياء خلع اليوم سازي منقصتي أبست أكو هافت من محدارون كمسنان كاب زي مالت كاب وصيتها وخاب زي كنا أب كان كاب بخنتن أزيخ تنقى خلع له هم قطوا إمصحنكو لسون كحزومي ديجيتالايز جومير له لحرساتهم كعمة بل تهكلي قديتنا توازينا لنا تسخون قديتها خطوات إفشنت له نايكا مواقع يسرق له بوليتيكا كورابشن له كلا يدما بخنت له من قد يفرس يسرح قال له سلازي زينا هنا جنزو يزولوا حتى هم زل على الوون من قصرا نوسو خدالو خلاله مالتي من الوقت أو تاكس أو نايج سرعة جبرسي حدا نجر نيرو أو كل تشح متفرتي مثلاً أتمنى زينا ونيرو مثلاً شعو جنزو كم تسرق نفلتينا جنوز عدي بس تغيركم وصبوا يزول زي كالي ترجم له
زي ناي حقوق ገንዘብ ዝውውር ወይ ማን ሎንደር ዝባል መንግስት ብዘም በተዘይ ተኸታቲልዎ ነት ካብዚ ዲጂታላይዜሽን ንምምላጽ እዚ ብጣዕሚ ዓቢ ስራሕ ክስራሓሉና እዚ እውን ዓቢ ናይ ታክሲ ዕንቅፋት ይኸውን ማለት እዩ ምክንያቱ እንታይ እዩ ሰሪቆም ኣብቲ ናይ ሃገር ባንክ ተቐሚጦም እኳ ኢንዳይሬክትሊ ትገንዘብ ናይ መንግስቲ ትካል ስለ ዘሎ ብልቃሕ መልክዕ ካሊ ኢንቨስትመንት ሰርሐሉ ኢኻ ማለት እዩ ስለዚ ቶም ዝወልና የማዓንቶ ከም ዘለዎ ኮይኖም ትመኒ ሎንደር እውን ብጣዕሚ ጥብቅ ዝኾነ ክትትል ከድልዮ ኣለዎ ነዚ ዝሰርሑ ኢንተርናሽናል ማፊያታት ኣለዉ ናይዚ ሃገር ኢኮኖሚ ንምዝባዝ ነዞም ውሽጢ ዓዲ ዘለዉ ናማኸሩ ገንዘብ ንደገ ከዙሩ ዝደልዩ ብዶላር መልክዕ ብወርቂ መልክዕ ኣለውና እዚ እውን ዝሕገወጥ ዓይነት ናይ ገንዘብ ዝውውርን ናይ ወርቂ ዝውውርን ናይ ክባራት ማዕዲ ዝውውርን ነዚ ሃገር ኣዝዩ ሃስያ ስለ ዘሎ ምስቲ ግብሪ ምዕባለ ሓቢሩ ዝኸይድ እዩ ማለት እዩ ጽቡቕ ሓፃር መሰጋገሪ ተኸታተልና ንመለስ أم كتتال واناوي زعوا كنت ركبوا كبرات تختاتلتي حزون مسانا صنحو مسايته قبر قرقس كداي نيو صانحيت زلنا حزوننا بسالساي زعبانا كن ادخلنا قداي بر بحري بزملكت كنزراربينا مسانا صنحو مو قداي بر بحري كنزرارب خلنا سي ايثيوبيا معزيا بر بحري سينا مالت ايثيوبيان بر بحري اساسر تاريخ كم زلوهم يزربوا معزيا بر بحري سينا زنبرا متححز وسيكا مالتي وزي ترأسكوا سفيح انت خونه جن تافت تاريخون تحت العلنا إثيوبيا بري سينا تخلكيلا زبل بمرحتها سينا يزبل أنا بوزح جزية بمرحتها ون سينا خلاص جن مجمرة أمونجنا زلوا بحري في التي أي بحري أي بحر دماء أو كاب باب المندل يوم يخابزي وشمت أف ما أخلاه مراقص كاب ناي سمين أفريقيا نا سويس كانال جبس الرخاول المسمى ديترانان مالتي أو زي أستاد كل تشحن كل تم يتن حمسانة كبابي نوحات زلوا بحر له أو زي تتك حزت بحر زي كمل يتفتيروا ما جمرة تبحر خنا يمنيو زبل حتى وجد ما جمرة تفتر أو زخان حتى وجد كمل لسكلا له حزت بحر زي كان مليون عمتات من الوقت كنا غلطنا وحمشت مليون يبهل ويكرمي ونكون خل تزمني ما ممكن حد كل تنا وحمشت مليون عدمان له أفتشوا ساعات زينا ما أخلاه مراقن زي بهالي بهايمات بكل نجار بمحبرة إيكونومي زمدنو على حد درق مريت كم زنوارة تاريخ مزاج بتيذكروا كاوزي كر خلنا جن بحرت أيز بهال سنطقة مريت بهال زيناي فولكانيك إيرا حزب زي عفار زقاتم بوي تفطيرو زي بحر زي يبل أفريكان إيشانا كل تماق إلو يزب تماريتني حوار نير دحرت تبحر كل تمسمن صحقني حوار ربا خويني يبل حزب زي تايتي حدا نحناون إنه العلو حطه مستفطر أو حقتها الزامد زي مخنا على زسنا حد نقر له أو زي بتعمي ليتن كتره الراس إنا تسرح جبس الله أنا بس بحر زي تبي أتبال كي تمس ناتنا ماي 86% خوانا زمنشو ماي أباي تتكمو نحنا قلنا قات أمس 6 كيلومتر ريحنا هذي ناي بحر بر بعفر تغير كاس كابدا دنكل تاشو تغير كا 6 كيلومتر بتعمل قربة زبال مالتي من تاع جبس تسرح هو نسيت تقبر تاعيو تغير بحر بزح نقرات له حدا إثيوبيا تبهال عدي بإيكونومي أنت حرت أنكرات أنا بالعلي إثيوبيا زجورو لاقصي كله نت مجزء ما أنا تينا والك عالم زي شبرو للتحساسها دبلوماسية وتسمع أن تبزح الساعات إيكونومي وعامي كله عامتات كأي مالتي حزنا إثيوبيا ناي بحر عدول أنت حر دار خيبها تأت خنزلات تنقدر بتعمل خفتني خم عبلي زي ما عمل زي أنت حر ماسيو أب عالم زلوا تسمع أن كل علي مالتي كاينا عالم كيف تودى مسألة لهم زول تأت قبر مالتي إن أمريكاون تيدقس يوم زحد بناي كاين عام مالتي سلازي نحنا بإيكونومي سيزمع بلد بإيكونومي سبور باور ناخونت أولموست داق عالمونا 5% قطعة إيراتلا كتولة تغل بإيكونومون مبلك هلا يبرك حزالة بمفرعينات كعالم قدامها يلا مالتي سلازي زي كتر هلا هتايات قبل مالتي إذا عالم زي حق له خوني خليو نتحقق تسمع زجورة قن باتيو سلازي تبقى زوز البحر تتكأ من تخوينا أنت هتقبر مالتي أب عالم زلوات الصلوة مثل أفريقيا دم بوقلو بتاريخاوي أمس أساء ناينس أنت في تورارس لازم نبرت تسمعنا تلوا كأفريقيا ملء طوع عنيا العالم كعمل بزلوا نجدي تنجدوا بعلو سي دبلوماسياوي يوني بعلو تنجد من حزب تبحر السنت حركة تخوينه بس ما خلاي مس مع أوروبا قد أم هين تغير حري ككل فليس جور استراتيجي كوك أمام طين سلست عبيتي نعلمنا صلوا أهجراتي يوزر رخب إيجا أوروبا نا أفريقيا زين كعب عالم تنكال شوعتها هجرات تنكال تحمشته من يهاتلن 4 هجرات بزح يسمى أبز عالم يفلت أنين تنسلست زين أنا عالم زورة إيجا بعد شينا زلوا خالي قال زي بابا إسرائيل زلوا أوروبا دما يو زما عمله اللي مزحسوا أمريكا ونزلته أفريقيا دما تبريسورسس لعل 6% ني عالم ناس أجازة حزي سزي أبزمان جوزي زلا إثيوبيا زعدا جازي كتون أنت جيران نجيب سخت دفع خم تخل فلوتي كلاي تاريخه من كأنتون له كواسمه وسلطان جميرو زيز فترته نحنا بحرق نسأل
ኢትዮጵያ بحر نختسن ካብ ኢትዮጵያ ሰብት ምልምልያ ባይዘው ናውነት ኤርትራ ዝብል ሃገር እኮ የለን ታይኔር ባሕሪ እቲ ኤርትራ ማለት ቀይሕ ማይ ማለት እዩ ተቀይሕ ማይ ዝብል ግን ነታ ሃገር ሽም ሂባ ንበረኻ ክወፅኦም ፀረት ኢትዮጵያ ብባዕዳው ወራር ተታሒስኩም ከም ዝነበርኩም ጌርኩም ቃልሲ ጀምሩ ኢላ ኢትዮጵያ ናብቲ ባሕር ንኸይትቀርብ ካልኣይ ኣብ ኢትዮጵያ ንዝነበሩ ናይ ህወሓት እውን ተኸቲሎም ዝመፁ እውን ኢትዮጵያ ባዕሎም ኢትዮጵያውያን ኮይኖም ኢትዮጵያ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ባዕዳዊት ገዛኢት እያ ነይራ ኢሎም ክምስክሩ ግብፂ ድማ ብሎጂስቲክስ ክትሕግዞም ቤተ መንግስቲ ክኣቱ እዚኦም መስማዕምዕ በረኻ ሕዚ ናይ ግብፂ ፃዕሪ ከም ዘሎ ኮይኑ ግን ንሕና ከም ኢትዮጵያ ድማ እንኽተሎ ጉጉ መንገዲ ከዓ ኣሎ እዚ ባሕር እዚ ናይ ኤርትራ ናይ ሶማልያ ናይ ጅቡቲ ኣይኮነን እቲ ባሕር እዚ ኣብ መንጎ ኣፍሪካን ኣብ መንጎ እስያን ዝርከብ ባሕር እዩ ማንኛው ናይ ኣፍሪካ ሃገር ናይዚ ባሕር እዚ ኣክሰስ ናይ ምርካብ ተፈጥሯዊ መሰል ኣለዎ ንኣብነት ኣብ ኢትዮጵያ ክመፅእ ከሎ ክልተ ነገር እዩ ተፈጥሯዊ መሰል ከም ማንም ኣፍሪካዊ ክትሓትት ትኽእል ኢኻ ታሪኻዊ መሰል ድማ ኣለዎ ንኣብነት ናይ ንግስተ ሳባ ዘመን እንድሕር ርኢና ናይ ንግስተ ሳባ ማለት ናይ ማእኸላይ ምብራቕን ናይ ኣፍሪካ ምስራቅ ኣፍሪካ ብምሉእን መንግስቲ እያ ነይራ ሳባውያን ማለት ክልቲኦም እዮም ሕዚ ኣብ መፅሓፍ ቅዱስ ወይ መፅሓፍ ቁርኣን ኣብ ክልቲኡ ነናዊ ንሽም ኣለዋ ኣብቲ ቢልክስ ትብል ሽም ኣለዋ ብዓረብ ኣብዚ ድማ ካብ ቀይሕ ባሕር ነዘ ዘለዉ ድማ ብኢትዮጵያ ብግእዝ ማክዳ ዝብል ሽም ኣለዋ ሕዚ ታዮም ኮይኖም ቶም ሳባውያን ቀይሕ ባሕር ንክየ ዘለዉ ናይ ባዕልና መንግስቲ ያብልዋ ንሕና እውን ናይ ባዕልና መንግስቲ እሳ ግን ዝነበረት እቲ ባሕር ንሱ ባብ ኣልሜንደብ እቲ ወሽመጥ እቲ ገልፎ ኣደን ንብሎ ናብ እስራኤል መእተዊ ናብ ንጉስ ሰሎሞን ክትከድ ክትረኸብ ከላ በትበርሱ ገይራ እያ ኸይዳ መበገሲ የመን እዩ ትውልዳ ይበሃል ግን ቤተ መንግስቲ ኣክሱም ነይሩ ማለት እዩ ስለዚ ብታሪክ እንተመፂና ድማ እዚ ዝኣክል ብውሕዱ ካብ 5 ክፍለ ዘመን እኳ ናይ ማለት ኣብ 10 ክፍለ ዘመን ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብዚ ኒሄ ጥራሕ በዚ ወገን ዘይኮነስ ብማዕደውን ወነንቲ ነርና ስለዚ በታሪኹ እውን ዋንነት ክልወና ገብር ማለት እዩ ካብኡ ሓሊፉ እውን 14 ክፍለ ዘመን ምናልባት እቲ ናይ ኣክሱም ስልጣነና ተዳኸመ ብዛጉየ ገይሩ ናብ ጎንደር ክኸይድ ከሎ ካብ ጎንደር ናብ ሓማሴን ኣካባቢ ተንቀሳቒሱ ነይሩ ባሕረ ነጋሽ ዝብል ስያመ እውን ነይሩ ወሽዑ ማለት እዩ 14 ክፍለ ዘመን እቲ ባሕረ ነጋሽ እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ ናይ ተኸባቢ ንጉስ ብባሕሪ ይሽየም ነይሩ ዘርዓ ያዕቆብ ንጉስ ዘርዓ ያዕቆብ ማለት እዩ ንጉስ ዘርዓ ያዕቆብ ይሽይም ንሱ ዝዎ ነይሩ ባሕረ ነጋሽ ዝብሎ ነይሩ ዋላት ናይ ዛጉየ ንግስና እውን 11 ክፍለ ዘመን ካብ ኣክሱም ተዘዋወረ እውን ናይ ስዩመ ባሕሪ እዩ ዝበሃል ነይሩ ባዕሊቱ ማለት እዩ ስለዚ ታይቱ ባሕረ ድላይነቱ ምስ ዓለም ይራኸቦም ስለ ዝነበረ ዋንነቱ እውን 100% ናቶም ስለ ዝነበረ ብታሪኻዊ ድማ በዚ ታሪኽ እዚ በዚ ሪፈረንስ እዚ ድማ ንሕና ታሪኻዊ ዋንነቱ እውን ክልወና ይኽእል ማለት እዩ ሳልሳይ መጻኢ ዕድልና ኣብ ሓበራዊ ተረባሕነት ተመርኮሶ ምዃኑ እዩ ሕዚ ብጣዕሚ ካብ ዝገርም ኣብ ኤርትራ ናብ 1200 ኣካባቢ ኪሎ ሜትር ዝዝርጋሕ ናይ ባሕር ወሰን ኣሎ ኤርትራ እያ ትርከብ ናይ ኤርትራ ኮነንቲ ባሕሪ ናይ ኣፍሪካ ግን ኣብኡ ትርከብ ጫፍ ሶማልያ ካብ ቀይ ባሕርም ካብ ህንዲ ውቅያኖስን ተጣሚሩ ናብ 3200 ኣካባቢ ባሕር በሪ እንትን ኣለዋ ንብስ ባሕር ትዳው ኣብዚ ከባቢ ብጣዕሚ ብኢኮኖሚ ዝተዳኸማ ድማ ክልቲአን እሳተን ስለዚ ዝዕዱ እዚ ንምንታይ እተልና ንግብፅ ንምሕጓስ ሶማልያ ኤርትራ ወያነ እውን ምናልባት ኣብ ኢትዮጵያ ኮይኑ ተመሳሳሊ ናታቶም ደጋፊ ኮይኑ ንግብፅ ኩሉ ህዝቦም ዝጎድኡ መንግስታት ኣለዉ ሕዚ ንኣብነት ሶማልያ ንሕና ሓቢርና ተንሰርሕ ሲ ንጹህ ማይ ኩሉ ዓይነት ፀጋታት ዘለዋ ኢትዮጵያ ብጣዕሚ ጠቐመቶም ካብ ግብፅ ሓንቲ ነገር ኣይትመፅን እያ ድሓር ግብፅ ኢትዮጵያ ከይትወረኩም ማለት ነቶም መራሕቲ ትኽግሶሞ ድሓር ቶም መራሕቲ ንግብፅ ክሕሽከሩ ቶም ህዝቢ ድማ ብጥሜት ይሃልኩ ማለት እዩ ስለዚ እዚ ገዲፍና ኣብዚ ከባቢ ዘሎ ጂኦግራፊካ ማሕበራውን ቁጠባውን ዝምድናታትና ዕፃፈንቱ ሓደ እዩ ብሓደ ክትስእ ዝኽእል ብሓደ ክመውዝ ዝኽእል ስፔሻሊ ኢትዮጵያ ነዚ ከባቢ እዚ ኣዝዩ ይፅልዋ ኣለዋ 80 ሚእታዊ ነዘን ኣብዚ ከባቢ ዘለዎ ሃገራት 80% ህዝቢ ኣብ ኢትዮጵያ እዩ ዘሎ እዚ ድማ ኣብዛሕትኡ ገባር ስለዝኾነ ፍራይ ስለዝኾነ ናይ ሕርሻ ምርቲ ብጣዕሚ ዘቕርብ እቲ ባሕሪ እንድሕር ክፍቲ ኮይኑስ ሓቢርና ንጥቀመሉ መጻኢና ኣብዚ ባሕሪ እዚ ብሓደ ንመስረት እንተይልናስ ካባና መን እዩ ዝጥቀም ተወፍቲ ብደንበር ዘለዉ ህዝቢ እዮም ግን መን ትሽውዶም ስኢላ ብናይ ፖለቲካ ቁማር ትጫወቶም መን ግብፂ ግን እዚ ትገብረሉ ብዙሕ ነገር ኣሎ ሓደ ትዝበልኩ ኸይና ኢትዮጵያ ስግኣት ኣለዋ ካልእ እንታይ እዩ ኣብ ቀይሕ ባሕሪ ፍሉያት ሃፍትታት ኣለዉ ፍሉያት ምናልባት ኣብ ዓለም እውን ብዙሕ ምናልባት ምህላዎም ሕዚ ንኣብነት ፎስፎረስ ዝበሃል ማዕድን ኣሎ ኣብ ዓለም ብሕታዊነት ተቕርቦ ግብፂ ካብ ምንታይ ካብ ቀይሕ ባሕሪ ግን ንሳ ኣብቲ ጫፍ እያ ዘላ እንዳው ንቀይሕ ባሕሪ ሞር ኣክሰስ የብላን ካብኣስ ንሕና ንቐርብ ነርና እቲ ስዊዝ ካናል ናብ ሜዲትራንያን ሓዊሳ እያ ፅልዋ ወሲኻ እምበር ኣብቲ ባሕሪ እውን ብዙሕ ናብ ትኸደ ይነበራ ናብኡ ክትኣትያ ድሓር ኤርትራ ክትፈቕደላ ነዚ ክትመፅእ ናብ ሜዲትራንያን ክትወፅእ ይትኽእልን ናብ ህንዲ ውቅያኖስ ነዚ ክትወፅእ እንድሕር ኮይና ድማ ኤርትራ ክትፈቕደላ ጅቡቲ ክትፈቕደላ ብዙሕ ፕሮሰስ እዩ ነይሩ ንሳ ዝገበረቶ ግን 1230 ኪሎ ሜትር ቆሪፃ ትደረቕ መሬት ናብ ሜዲትራንያን ሓዊሳቶ ስዊዝ ካናል ዝበሃል ማለት እዩ ድሓር በዚ ጌራ ናይ ዓለም ንግዲ ሓፂር እውን ስለዝኾነ ኣውሮፓ መእተዊ በዚ ጌራ ድሓር ኣብ ዓለም ዲፕሎማሲ መንጢላትና ማለት እዩ እዚ ዲፕሎማሲ እዚ ከይትንጠል ካልኣይ ተፍቲ ቀይሕ ባሕሪ ዘሎ ፀጋታት ድማ ምናልባት ኣነ ብጣዕሚ ዝገርመኒ
تزعبي نوحات تبحر زون أفت دندس بحر زلوا إثيوبيا ما إنه إيرترا سوماليس فوسفورس مهلاونه يفلتان نصافت تشاف زلاقن نايبا حري عبي صقاز بهالفوسفورس ناي مداوريا قبات مالتي انا علم بحتاونا تقرب سلازي ابزي تفطر صقمتا ايو غوغيات محبراون قطواون مسرز زي غورو حتوتاتنا ايثيوبياون هالو ፖለቲካ كتوكور زخون سو تخكل يكون وتدري ليكا جنرال ليكا ازي تفطراو مسلكاي ازي نا افريكا بحريو استات 16 هاجرات افريكا نا بحر قرب ايكونن افتي ጫፍ يكونن زلوا ነገር ግን بحر يبلكن انت هايلن يسقايا ابزي يسقايا ግን يغبن مهنيات تبحري بتاريخه بتفطراوي سياميو امونغ ايشان امونغ افريكا بتفطراو مريت مسنطق استولد እዩ ይብል ስለዚህ ተንቦዚ ዘሎ አፍሪካውያን تبحر اكسس ናይ ምግባር ተፈጥራው መስላለውን አባና ክንመጽእ ከለና ግን ምናልባት ናይ ንግስተ ሳባ ወይ ድማ ኩዊን ኦፍ ሻባ ዝብል دحرون تمحيشو اب 19 ክፍለ ዘመን ብናጼ ቴዎድሮስ ተጀመረ ኢትዮጵያ ውህደት ናብ አጼ ምኒልክ መጽዩ دحرت ዳግማው ምኒልክ ዝብል ዳግማ እንደገና ተጣይሹት ንግስት ስሮ ንግስትና ንሱ ሒዝና እስከ ኃይለ ሥላሴ መጽና ኢና ንሱ ክንብል ከለና تزود ጥራሕ ይኮናን ሒዝና መጽና ተታሪኻው ትሕስተውን ኢና ሒዝና መጽና በኃይለ ሥላሴው ንሱ መጽዩ ማለት እዩ ስለዚህ ታሪኻው ትሕስቶ ግን ሞር ንሕና ሙሉ መበት ክልወና ግን ይገብር ማለት እዚ ማለት ንኹሎም ተም ተኸባብ ዘለውውን بزياده تربح زقبر حتى يو مالتي ابو استوديونا ترخيبك حسبك سلازكافلكنا كمسكنك يفوت يعني لي اما كتتال واناوي زعباكم نيركم كبرات تختاتلتي مريصكم سلتكتاتلونا كل كزي نمسكنكم اب استفلاليو سلسته غدايات ينيرو اب غدا واناو كنتات تግራይ كمون اب ግብርን እንታይነቱን ከመድማ መውዳታ ጉዳይ በር ባህር እንታይነቱን ብዝምልከት ምስ ፖለቲከኛ አይተ ገብረገርግስ ግደይና ጻንሒት ጌርና ነርና ስለምክታልኩም ዘመስክን ድማ አነ ጌታቸው አለሙ አበብ ዘለኹም ሰላም ንክትኾኑ ትምኒትና እዩ